পান্যান গুয়ান হানি মাগ মাগ ফিরত মাফি মাঙ্গিন রব্বি জুল জালাল সিমন দাহান দুহন ওর মোহাম্মদ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ওই সিমন দাহান দুহন মন পানতে কামর গান্ডান পানতে খাড়া রোজান বানতে কায়া পরবর্তীকার লিহাজা বে বনু আকিলেতে ই ওখরি আশর ইয়াত আশর সন্দর জাদা জাদা মাঙ্গ মাঙ্গ করিন জাদা জাদা জার পার করুন ওর মা তাকাফুর الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد قال الله تعالى عز وجل في الكلام المجيد أستعيذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر وقال النبي صلى الله عليه وسلم من قام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وقال عليه الصلاه والسلام اذا دخل رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جهنم وسلسلت الشياطين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد آمين يا رب العالمين رب ذو الجلال سن بهد فضل و کرم فضل و احسان فضل و منت شامل على صفات بیش بها درود و سلام درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کس رهبر کامل جناب محمد رسول الله صلى الله عليه وسلم هم پر انسان مکمل رهبر و رحمت یمو تمام مسلن تو مسائل ہند حل پنہ زندگی مبارکہ ہس اندر چھ کوڑمت یم تہ مسلہ مسائل اکس انسانس پیش درپیش چھ یا زندگی اندر یا دنیا ہس اندر یوان اور یم زن آزن یس زن ماہ رمضان المبارک چھ سائے فگن اور ون چھو آخری اشر یات اشرس اندر کائناتک امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانے تے اس کھڑا روزان پنس عیال اس تے اس کھڑا تھا رب ذل جلال اس زار پار کران رب ذل جلال سن عبادت کرنے خاطر پنس عیال اس تے کھڑا تھا وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یات اخری عشر اس وار یا فضائل چ بیان کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو اور یات عشر اس اندر سا قدر واجی رات یت زن قرآن مجید دیت پانے ناو انا انزلناہ فی لیلۃ القدر یت رس مز نازل کور عرش ول پروردگار قرآن یا بے جائے چھ رب دپان انا انزلناہ فی لیلۃ مبارکہ لیلۃ مبارکہ ہس نشن چھ مراد لیلۃ القدر سو قدر واجن رات سو رات یت رس اندر نازل کور عرش ول پروردگارن کائنات نظام کائنات قائم کائنات دستور کائنات و قانون قرآن مجید اور یہ قرآن مجید کور عرش ول پروردگار نازل قدر واجن رات اندر یا زن رب چھ دپان انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر تو کیا چھو پائی یہ قدر واجن رات کیا چھ لیلۃ القدر خیر من الف شہر یہ رات چھ ساسو ریتو کھت بہتر رات یہ رات چھ ساسن ریتن برابر رات یہ رات چھ ساسو ریتو کھت بہتر رات یعنی اکس ساسس ریتس یس زن اک انسان عبادت ہیکہ کرت اگر عرش ول پروردگار امس یہ رات قبول کر امس انسانس امس بندے خدایس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس امتیس اگر یہ رات یہ شب قدر لبنہ ای امس یہ حاصل گئی امس چھ تیوتا فائدہ یوتا یہ اکس ساسس ریتس رب سن عبادت اور یہ تہ فضائل ات رات نازل کرمت بیان کرمت عرش ول پروردگار تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت اخری عشر سندر اعتکافس ماتک بہان اعتکافس بہان اعتکافک اہتمام کران پانے تے اس اعتکافس بہان تو پنن ازواجن تے اس اعتکافس تھاوان مسجد اندر کائنات کے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ اہتمام آسے تیل چھو لازم تو ضروری اکس انسان سند خاطر
أكيس إنسان سندي كتر بندي خدا سندي كتر ما تكاف بيهون اعتقاف سندر بيهون وريمان دهن دهون زيادة زيادة عبادت كارن پروردگار سن استغفار كارن رب زل جلال سكون مهون استغفار پنين گوانهن هن مغفرت موفي مانگين رب زل جلال سيمن دهن دهون اور محمد رسول الله صلى الله عليه وسلم سيمن دهن دهون پانت کمبر گندان پانت خدا روزان بانت قیام کران پنس عیال است اس کھڑا تھا وا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو یمو لوکو یمو مسلمانو اعتکاف اہتمام آس کرمت اللہ تھین قبول اللہ تبارک و تعالی تھین پنس بارگاہ سندر معتکف روزن سے اعتکاف تھین پنس بارگاہ سندر قبول یمن ونت اہتمام چ کہین تہ انتظام چ کہین تہ ارادہ چ کہین تہ یہی چ ضرورت زی وينتي شموك وينتي هاكو عميك اهتمام كيدت ربي زول جلالس زاد زاد مانغ بانغ كيدت ربي زول جلالس زاد زاد زار بار كيدت ربي زول جلالس پانيان گوانهان يوز مغ گوانهان يوز موي پيت پانيان گوانهان يوز مغ فرت منگت مسجد اندر اعتكاف سندر اعتكافك اهتمام اور اعتكاف سندر چو زاد پهم جي چيز مطلوب تو مقصود يم زن تاك رچن اندر یوزن چھانڈن چھ یہ قدری واجن رات اکو تروو پنچ ستو وقت کنتر یم پانچ شب زن چھ یمو پانچو شبو منزن پانچو روچو منزن اخ رات آسی اخ شب آسی یوزن رب زل جلال چھ وران الف شہر یہ رات چھ یہ شب چھو ساس وریتو خط بہتر رات بہتر شب وہ سچن صرف ستو ہوئی میں یوت کہین تی سوشن صرف اکوہ یا تو پنچہ یوت کہین تہ بلکہ پان اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخری عشر سندر اخری دہن دہن منزن پان تہ چھانڈان یہ رات یہ شب یہ قدر واجن رات اور پنس عیالس تہ چھانڈن آوان پنس عیالس تہ تیار کران اور امتس تہ کورک تاکید اے میانو امتیو ات عشر سندر یمن اخری دہن دہن اندر ایسو اعتکافک اہتمام کران ام پت ایسو شب بیداری کران ام پت ایسو شب کران ام پت ایسو راتس بیدار روزان ام پت ایسو رب ذل جلال زار پار کران ام پت ایسو رب ذل جلال منگ منگ کران ام پت ایسو رب ذل جلال کن پنن گناہن مغفرت منگان ام پت ایسو توبہ استغفار کران رب ذل جلال زار پار کران یز اے پروردگار آز تام چھ اس گناہ گمت تمن تمام گنہن کر تو مغفرت اور ضرور کری انشاءاللہ ضرور کری انشاءاللہ مغفرت تمام گنہن پنن بندن ہندن گنہن مگر سو چھ تیلی ممکن یل زن سو چھ خوش قسمت انسان یوزن پیس پیٹ ون تہ اعتکافک اہتمام کرت رب سندس گھرس مزن اہتمام کرت رب سندس گھرس مزن معتکف روزت پروردگار زار پار کرن اور کتیا خوش قسمت چھ تم لوگ یمن زن پیس پیٹ یمن شبن منزن یمن تاک شبن منزن یت اخری عشرس مزن کھڑا رود رب ذل جلالس کورن زار پار اور کتیا خوش قسمت آسن تم لوگ یا چھ تم لوگ یمن پروردگار یہ رات کر عطا یمن پروردگار یہ رات کر عطا یم ات رس لبن اور ام پت نبی رحمت صلی اللہ علیہ وسلم کور بخاری کے حوال بیان من کاما رمضان ایمان و احتسابا غفر له ما تقدم من ذنب یا بیس حدیث مبارکہ سندر من کاما لیلۃ القدر ایمان و احتسابا غفر له ما تقدم من ذنب یم لو قیام کرن ماہ رمضان سندر ایمان سان احتساب سان تمن تمام لوک تمن تمام گناہ چھ معاف کران مغفرت کران پروردگار یا بیس حدیث اس مزن یم کھڑا روزن قیام کرن قیام کس حالت اس مزن رب ذل جلال سن عبادت کرن ات قدر واجن رچ اندر من کاما لیلۃ القدر یم ات رچ اندر قیام کے ذریعے کھڑا روزن عبادت کرن منگ منگ کرن پروردگار سن ایمان سان تہ احتساب تھان احتساب سان بیان کران وعد کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غفر له ما تقدم من ذنبی تمن تمام تمن ہند تمام گناہ چھو مغفرت کران تمن تمام ہند گناہن چھو مغفرت کران عرش وول پروردگار لہذا بے ونو اکہ لٹہ یہ اخری عشر یت عشرس اندر زیادہ زیادہ منگ منگ کرن زیادہ زیادہ زار پار کرن
اور ما تقف روزن اعتکاف اہتمام کرن رب سندس گرس مزن روجت رب ذل جلالس پنن گناہن ہز معافی مانگن اور انشاء اللہ بے حیا عرش ول پروردگار بہار بے کہ رسانن گناہن مغفرت یم حالات منکنس یم حالات منکنس گیراو کدی چھ من حالاتن یمن حالاتن منز کری بہتری یمن حالاتن منزن انی بہتری عرش ول پروردگار یہ ظلم منکنس جائی جائی چھ گژھان مسلمانن پٹھن یہ ظلم کری ختم پروردگار بے حیا بہار عرش ول پروردگار پنن بندن مگر سوچو تیلی ان اللہ لا یغیر ما بقوم حتى یغیر ما بانفسهم یتن تام نہ قوم یتن تام لوگ پنن حالات پان بدلاون خاطر گسن کھڑا توتن تام چو عرش ولس پروردگار سن وعد بو بدلاون تیمن تیند حالات بو کرن تیمن مدد کی ہنت گو ضرورت چ تیل بدلای عرش ول پروردگار سن حالات یتن تام نہ اس گسو کھڑا یتسیت کر بہ اکتفا یتسیت کر بہ اکتفا جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے غیروں کی کہانی یاد رہی ہم اپنا فسانہ بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھے سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمہ بھول گئے تکبیر تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور تکبیر تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ